کوئٹہ ءَ 9 محرم الحرام بنجاہی روانک امام بارگاہ ناصر الازہر ءَ چہ در اتکگ۔ روانک میانکی روڈ، پرنس روڈ ءُ ایدگہ دمگاں پنجنان ءَ آسر بیتگ۔ روانک ءَ عزاداراں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ روانک ءِ راہ ءَ سیکیورٹی ترندیں گامگیج زیرگ بیتگ۔ تیوگیں ملک ءَ محرم الحرام ءِ درگت ءَ روانک کشگ بوتگ۔ اے درگت ءَ کربلا ءِ شہیداں سہریں سلام پیش کنگ بیتگ۔ اسلام آباد، لاہور، کوئٹہ، کراچی ءَ ہوار پشاور ءَ سیکیورٹی ترندیں گامگیج زورگ بوتگ۔ کراچی ءُ کوئٹہ ءَ ہوار بازیں شہراں موبائل فون سروس ہم بند بوتگ اَنت۔ میرپور خاص ءَ محرم الحرام ءِ بنجاہی موتکی روانک جتائیں راہاں پنجنان ءَ مرکزی امام بارگاہ ءَ آسر بیتگ۔ اے درگت ءَ سیکیورٹی ءِ جوانیں انتظام کنگ بیتگ۔ سیکیورٹی ءِ واستہ پولیس ءُ رینجرز ہم ساڑی بوتگ اَنت۔ دری کارانی وزیر نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ 9 ءُ 10 مئی ءَ ہندوستان ءَ شریں سبق داتگ، اے مدام یات کنگ بیت۔ پاکستان ہندوستانی جارحیت ءِ ہلاپ سوبمند بوتگ۔ دنیا ءَ ہندوستانی جارحیت ءِ ہلاپ پاکستان ءِ کرد ساڑتگ، ہندوستان ءِ ہلاپ پاکستان ءِ سوبمندی ءَ ما واجہ ہدا ءِ منت گراں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ پاکستان ءَ آپریشن بنیان مرصوص ءَ ہندوستان ءِ ہلاپ سوبمندی گپتگ۔ پاکستان ءِ سوبمندی سفارتکاری ءَ چہ مسلم امہ ءَ یکیں پلیٹ فارم ءِ سرا آورتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ مسلم امہ ءِ اتحاد ءَ اسرائیلی جارحیت ءِ ہلاپ جنگ بندی ممکن جوڑ بوتگ۔ اورماڑہ ءَ پولیس ءِ ورنا ءِ سرا لٹ ءُ کٹ ءِ ہلاپ اورماڑہ ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ تھانہ انگر کتگ۔ ایس ایچ او ءَ ہوار پنچ پولیس کارندہانی معطلی ءِ لوٹ کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ایس ایچ او اورماڑہ ورنا ءَ بید سبب لٹ ءُ کٹ کتگ۔ پولیس ءِ ردا لھتے ورنا شپ ءِ نیم ءَ دگ ءِ گورا نندوک بوتگ ءُ آہاں سیکیورٹی ءِ جاورانی سبب دیر کنگ بیتگ۔ بلوچستان ءَ پیٹرول نہاد ءَ اناگت ءَ گیشی بوتگ، مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ ایرانی پیٹرول کم نہاد ءَ مہلوک ءَ رستگ، بلے ایرانی پیٹرول ءِ سرا بندش ءِ سبب ءَ تیل ءِ نہاد ءَ ہم گیشی اتکگ۔ دومی نیمگ ءَ بارڈر بندش ءِ سبب ءَ مہلوک ءِ روزگار سک اثرمند بوتگ۔ کوئٹہ ءِ رکشہ ڈرائیور ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءِ سبب ءَ وتی کاروبار بند کتگ۔ اوستہ محمد ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ پیٹرول نہاد ءِ گیشی ءِ سبب ءَ ٹیکسی ڈرائیور جنجالانی آماچ اَنت۔ ٹیکسی ڈرائیور ءُ پوریاگرانی گوشگ اِنت تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم گیشی بوتگ۔ آہاں چہ بنجاہی سرکار ءَ لوٹ کتگ پیٹرول نہاد ءَ کمی کنگ بہ بیت۔ سوراب ءَ ایرانی تیل ءُ بارڈر بندش ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کساسے بے روزگار اِنت۔ بارڈر بندش ءَ ایرانی بارڈر ءِ بیپار ءَ گوں ہمگرنچی مردمانی روزگار اثرمند اِنت۔ ایران ءَ چہ وردنی چیز ہم نیایگ ءَ اَنت۔ آذربائیجان ءِ شہر خانکندی ءَ مزن وزیر شہباز شریف، ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءُ آذربائیجان ءِ صدر الہام علیوف ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سئیں راہشون ءَ اقتصادی تعاون تنظیم ءِ سربراہی ءِ دیان ءَ گپ ءُ چہل قدمی ہم کتگ۔ صدر آذربائیجان ءَ مزن وزیر ءُ ترکیہ ءِ صدر خانکندی ءِ تاریخ ءُ قدیم ماڑی ءِ بابت ءَ سرپدی داتگ۔ بلوچستان ءِ جتائیں ضلعاں مونسون ہور ءِ رد برجاہ اِنت، جبکہ صوبہ ءَ مونسون دومی اسپیل مروچی ءَ چہ بندات بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں شپ ءَ چہ تنیگت ءَ بارکھان ءَ 17 ملی میٹر ءُ خضدار ءَ 6 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ سانگھڑ ءِ نوائی دمگ نواں آباد ءِ نزیک جمن شاہ ءِ دمگ ءَ یک دردناک ٹریفک ویلے پیش اتکگ۔ تیز رفتار ڈاٹسن گاڑی ءَ موٹر سائیکل ٹکر جتگ، چریشی ءِ آسر ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران بوتگ، جبکہ یک زالبولے ٹپی ہم بوتگ۔ ویل ءَ بیران بیوکیں مردمانی پجار 40 سالہ خان چانڈیو ءُ آئی ءِ معصومیں 5 سالی چک بختاور چانڈیو ءِ نام ءَ چہ بوتگ۔ بارکھان ءِ دمگ تکڑہ ءَ موسلادھار ہور ءِ رد برجاہ اِنت۔ کور نالہ اناگت ءَ طغیانی آپ ءِ بہاؤ ہترناک حداں گیش بوتگ۔ بازیں دیہات ءُ دمگ شہر ءَ چہ زمینی رابطہ سستگ۔ دمگی مردمانی آمد ءُ رپت ءَ جیڑہانی دیمپانی بوگ ءَ اِنت۔ لاڑکانہ شہر چانڈکا پل ءِ نزیک ءَ رائس کینال ءَ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ہال رسگ ءِ سرا ریسکیو عملہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ، لاش آپ ءَ چہ کشان ءَ ہسپتال ءَ سر کتگ، چوشکہ تنیگت ءَ لاش ءِ پجار انگت نہ بوتگ۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر ءَ گوشتگ، لیاری ءَ ماڑی کپگ ءِ ویل انتہائی افسوسناک ءُ قابل مذمت اے۔ حکمرانانی ذمہ واری عوام ءَ آسراتی بہ دیاں۔ گوستگیں 5 سال ءَ 1 لکھ ماڑی جوڑ کنگ بوتگ، جبکہ آئی منظوری ہم دیگ بوتگ۔ المیہ ایش ایں کہ 60 گز ءِ جاہ ءَ پنچ منزلہ عمارت جوڑ کنگ بیتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون علی خورشیدی ءَ لیاری عمارت ویل ءِ ذمہ وار سندھ حکومت ءَ قرار داتگ، گوشتگ انوگیں گوستگیں درستیں وڑیں ویل حکومت سندھ ءِ ردیں پالیسیانی سبب ءَ۔ صدر آصف علی زرداری ءُ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری بلڈنگ ویل ءِ مذمت نہ بلکہ ذمہ وار افسران ءِ مرمت بکناں۔ کوئٹہ ءَ شکر ءِ نہاد ءَ گیشی بیتگ، یک سیر ءِ نہاد 5 کلدار ءِ گیشی ءَ پد 185 کلدار ءَ سر بوتگ۔ شکر یک سیر ءِ 180 ءَ بگر 185 داں سر بوتگ، جبکہ شہر ءِ بازیں دمگاں شکر 190 کلدار یک سیر ءِ ہم بہا بیگ ءَ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں ملک ءَ شکر ءِ نہاد ءَ گیشی بوتگ۔ بلوچستان ءِ جتائیں ضلعاں مونسون ہور ءِ رد برجاہ ایں، جبکہ صوبہ ءَ مونسون ءِ دومی اسپیل مروچی ءَ چہ بندات بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں شپ ءَ چہ تنیگت ءَ بارکھان ءَ 18 ملی میٹر ءُ خضدار ءَ 6 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ کراچی ءِ دمگ لیاری بغدادی ءَ گوستگیں روچ ءَ کپتگیں ماڑی ءِ ملبہ ءَ چہ 16 مردم ءِ لاش کشگ بوتگ۔ 24 کلاک ءَ امدادی کاروائی برجاہ ایں۔ بیران بوتگیں مردمانی تہا زالبول چک ہم ہوار اَنت۔ ریسکیو حکام ءِ ردا اے ماڑی ءَ پنچ فلور بوتگ اَنت ءُ چھت ءِ سرا پینٹ ہاؤس ہم بوتگ۔ پاکستان آذربائیجان سرمایہ کاری شراکت داری مزنیں پیشرفت بوتگ۔ آذربائیجان ءِ نیمگ ءَ چہ پاکستان 2 ارب ڈالر ءِ سرمایہ کاری معاہدہ ءِ سرا دستخط کنگ بیتگ۔ اے معاہدہ دوئیں ملکانی برادرانہ سیادی ءِ گیش فروغ ءُ تجارتی شراکت داری ءِ مزید مضبوطی ءِ ضمانت ثابت بیت۔ پاکستانی سفارتی مشن ءُ وفود ءِ سطح ءِ سرا اے معاہدہ طے بوتگ۔ پشاور ءَ چہ کوئٹہ ءَ آیوکیں جعفر ایکسپریس سیکیورٹی خدشات ءِ پیش نظر جیکب آباد دارگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا میرپور ماتھیلو ءَ مال گاڑی پٹری ءَ چہ در آہگ ءِ سبب ءَ ٹرین ءِ آمد ءُ رپت اثرمند ایں۔ آئی ءِ سبب ءَ جعفر ایکسپریس 14 کلاک تاخیر ءَ چہ جیکب آباد ءَ رستگ۔ لکی مروت ءَ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ، سی ٹی ڈی ءِ کاروائی ءَ سئے ناشرکار ہلاک۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ناشرکارانی ہلاپ کاروائی ءِ سرا نورنگ بھیٹنی نہر ءِ نزیک کنگ بوتگ۔ ہلاک ناشرکار پولیس ءُ قانون نافذ کنوکیں اہلکارانی ارش ءَ مطلوب بوتگ اَنت۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ناشرکاراں گوں مقابلہ ءِ نیام ءَ نیم کلاک داں برجاہ بوتگ۔ اشاں چہ چار دستی بمب، کلاشنکوف، کارتوس ءُ دو موبائل فون برآمد کنگ بیتگ۔